اندر دا جناب چیئرمین حفیظ آلہ جی آج دا خوبصورت جو جی یا اللہ خیر دال آگیا جناب لاڈلا چل خرابی اللہ سلطان اشرف دا باری بلکسی دال جناب چیئرمین حفیظ آلہ دا بسم اللہ عرض کی بھائی لہروں سے لڑا کرتا ہوں دریا میں اتر کر ساحل پہ کھڑے ہو کے تماشا نہیں کرتا جلسہ بیٹھ کر مقام کو کسری 10 جون 2023 بانی جلسہ محمد عروبہ فوٹو کسری چیف جلسہ ملک آصف فوٹو کسری بیاد وفا ملک سلطان بخش مرومہ کو کسری فخر پاکستان ملک نظیر وانا چھڑنا انشاءاللہ 10 جون مقام کو کسری تو ہمارے خواہ دانا نازیم شان جلسہ اسی ڈسپیٹ میں نام پاکستان دے نامی گرامی دار وقت سے فادار غلام احمد فخر جناب شاملیہ اور داد جناب پجھتری بھولا لال کا خوبصورت جو رسالے کو رکھتے تھی فادار صاحب بھائی جان آجو سکون آئے جاؤ شکریہ دعا کرتے ہیں ملک نے بادوانا خیر کور تفانے تقاقات توق بالیلہ ملک کثیر شہزاد امان سے ملک گروہ پوستان سے اللہ تعالیٰ جناب کسی نے جناب میرے چھانے دلی دورا جیتا جگڑا گیا جناب توفانے تلگا گیا جناب توق بالیانا ملک ملک سمالا جیسے جناب توق بالیانا زندہ شیر پنجاب کی بسم اللہ سپورٹ بسم اللہ جی کیا حالت لگا سپورٹ علیہ آئے دوائٹے جناب دلے تحصیل کلرکہار ہے چاک باقر شاہ چودری آزم رئیس آزمات چاک باقر شاہ حاجی چودری اکمال حال وکیم سعودی عربیہ فخر چاک باقر شاہ دان جناب لرسی ڈبا لشکارہ کورسیاں اور نال جناب دان ملیان گجرارہ جی دان آگے جناب ڈبا لشکارہ کورسیاں بارے پسے جناب دان ملیان گجرارہ باقی فخر پٹھوار چودری ندیمہ کورسیاں کرائی عدیم شاہ دعا کریں مبارکہ جی جی چودھری عمران جی بسم اللہ جی دالا کے دیا بلک رشید آوار فکرے پی نمار دا میں بھی
جی بھائی جان بھائی بجو چودھری تصدق حسین شہزادہ بھور کرائیے جی بابا جی تکو نا دان پجھتریہ بھوڑا لا اور اندر کرائیے جناب خدار غلام علی دان دان لگے نا بابو سرفراز احمد افرابی اندر دان بسم اللہ کرا زندہ باد جی زندہ باد بہت خوب ملک عمر یاد افرابی دان رسول اللہ شہزادہ جب باپر شاہیاں بنیالی پہ آگے دی شاہین چوترا اور جناب شاہدور جلال آج تک خوبصورت جو اسٹارٹنگ پوائنٹ تھے جی لگے تو حاضر کرو بھائی لگے تو یہ لگے ابھی جا حاضر کرو جی ملک دیوا فخر خیر پور جناب دادا جی اسٹارٹنگ پوائنٹ تھے جی بھائی جاؤ جی دان لگسی جناب شاہین چوترا دان ڈبا مشریانیہ اندر دان کموالیہ اپنی ثقافت ہے جی اس علاقے کی ثقافت ہے بہت بڑا رش ہے اس علاقے کی ثقافت ہے لاکھا دلیل پوریا جی دان نکب گورا خیر پوریا اگے لے گئے ساری چاہ کے یہ توپاں جی اگے لے گئے ملک بخشید بلوچ فخر پلگان جناب دی محبت و شکریہ جی دان لگسی جناب ڈبا مشریانیہ ڈبا مشریانیہ شاہین چوترا بارے بسے دان جناب کنوال لڑا جی دان راکور سیٹی علوی جناب اسٹارٹنگ پوائنٹ میں بھائی جان بے بجو بھائی جان بے بجو جی دان لگیا جناب اور مقصود اللہ دان جناب لاکھا دلیل پوریا دان نکب گورا خیر پوریا دان لاکھا دلیل پوریا بھائی بسم اللہ کرا بسم اللہ بار ملک مقصود مانا افکار کو جی دان لگیا جناب چٹا کبوتر واری آلا میں بسم اللہ کرا باقی فرزند فخر پاکستان ملک شکیل مہربانی جناب سردار علی نواز شیخ فخری ڈلوال اپنے آمد ممل 1000 کو حوصلہ افزائی حوصلہ افزائی کے بہت شکریہ جی دان لگسی جناب بلہ چھڑیا لیا چودھری صدر کا در رئیس عالمدار چھڑیا چودھری دانش کا در رئیس عالمدار چھڑیا چودھری فرق کا در رئیس عالمدار چھڑیا ٹریکٹرالے صاحبان اوڑیاں دیو جی ٹریکٹرالے صاحبان اوڑیاں دیو جی دان لگسی جناب مصری علیہ شاہین چوترا دان مصری علیہ
भाई जान भी वो मोबाइल गुम हो गया ठेकेदार असलम दा अगर किसी बंदे को मिले जनाब मोबाइल समेत हम साइड पे पहुंचाऊंगी कौन देना चाह के भाई जनाब शहीद चौधरा जनाब दाद कदवालिया पटवारी अजीजा मिसरिया बले की जा फखरे कदवाल जनाब का खूबसूरत जोड़ दी बागी चौधरी नदीम कोसियां कराह नदीम करसाल बिस्मिल्लाह जिंदाबाद बहुत खूब अंदर दान जनाब सरदार गुलाम हैदर चावली दा मौसी जी दान 75 लाख ही है सूबा खान मलिक मोहम्मद खान पिंड अदर खान जनाब दा बल्कि दी जोड़ी साडे कोट ते रखवाले साहबान ओड़ियां दियो जी ना लक्ष्मी घोड़ा रखवाले साहबान ओड़ियां दियो जी फखरे चौधरी लाल फाल लक्ष्मी जी राजा ग्राम नजर फाल कमरान नजर फाल दाद तो फाले तला ज्ञान दाद बाली आला बाले को सुबाबान फखरे डोर बाली जनाब राज का खूबसूरत जोड़ दी लक्ष्मी पनेत्रिया घोड़ा फंदार गुलाब हैदर रईसिया जनाब चावलिया जी शाह हैदर हाल वजीर सऊदी अरबिया फखरे चावलिया बहुत मेहरबानी की जी दान लगे जनाब डब्बा मिसरा लिया अंदर दान लाभ करवा लिया अंदर दान कदवाल वालों आगे पर्दा देखो मेरे पाकिस्तान मालिक इजाज कदवाल फखरे पिंड अदर खान जिला जेला मुबारका सालाना जलसा खैर मकाम खैरपुर ज़ेरे साया पीर सैयद मोहम्मद शाह हाशमी सरकार खैरपुर खुसूसी कामन जाने खैरपुर लाल सैयद सहेली ज़ेरे सरपरस्ती वाला कबीर हमारा खैरपुर बार बार मकसूद हमारा खैरपुर पटवारी अजीज फखरे जनाब मिसरिया जिंदगी दराज पटवारी साहब लाख लाख मुबारका जी पटवारी साहब की तरफ अपने के 10,000 रुपया जनाब अलगनवाज रईसियाबाद खैरपुर जनाब की तरफ मुबलिक 2,000 रुपया इनाम हौसला अफजाई का शुक्रिया बहुत मेहरबानी जिंदगी दराज होने वाले के जांच करवा फखरे जनाब जिला जेला
مالک اکرم آباد رئیس آباد خیرپور دادے کسرالی اور دادے جیل آباد کی کامیابی سے 2000 روپیہ انعام بعد ایسی جناب پنجتری بھولانا چودھری وسلم حسین رئیس آباد بھور اندر دو جناب ہمدار گلاب حیدر رئیس آباد چاندیانا جیشان حیدر اور وکیل سعودی عربیہ سعودیہ کا یہاں سے ایک باری دلیا پیچھو چھوٹے دو رہا سے مہربانی کرو فوراً سے بار گھر کے باہر ہو جائے گا انتظامیہ جناب کامن کرو جی مہربانی کرو جی فوراً سے باہر ہو جاؤ انتظامیہ چھوڑا مالک عبیر صاحب مالک نجف آوار زندگی دراز ہوگی خصوصی تعداد اہل آنے خیرپور مبارک بات مستحق اہل آنے خیرپور زندگی ہونے دان لگا جناب پنجتریہ بھونا لے چودھری بادر خانہ بھون بسم اللہ کرم ہے جی مالک اکبر ایام جی دال آگے جناب علی گلزار آدم رئیس آباد پینڈ آدم خان دبل کی دیجو چودھری تصدق حسین اللہ پاک جناب کی زندگی دراز کرے فخر بھور کیا بات ہے جی مالک کیسا فخر بھرپور جناب کی طرف مالک کیسا کی طرف دادی بھورال کی کامیابی سے 2000 روپیہ انعام دی تصدق کی طرف جناب دادی پنجتری کی کامیابی سے مبارک 5000 روپیہ انعام جیدان لگا حسین دا شہزادہ جاکو مکر شاہیالا جیدان لگا جناب دان جوڑا کے جناب پارے پاکستان سوا چاولی آلا بابا محمد بکل آف چاولی اندر دان جناب ملک نوید آف نکادا فاتو صاحبان پیڑ کلیئر کرو جناب بار ملک مقصود امان سے ببل میری آواز سماعت فرما رہے اسے جلی شہر کیا ہوگی ساوہ چاولی آلا بابا محمد خان فخر چاولی آلا تھوڑی دیر کے بعد آلسی طوفان کے حج کی آئی فخر خاندان جناب اندر فسادی چاہ کے کھڑا لا چودھری عبیب الرحمان چودھری استخار چاہ کے کھار جناب نداوی سادی کوئے تجی یادو وفا چودھری نظر گجار جناب فخر چوہان دان چوہانا لگی جناب سادی کوئے تجی مالک ناصر آر چودھری جناب استاد
हार जित भाई इफ्तिखार अलवी साहब बिस्मिल्लाह फखर छछ जी के हाल चाल है सरकार दा ठीक ठाक हो बड़े अच्छे अनौसर जी ये सरकार हार जित इस तरह की होती है कि दाम दोवें टुर के जावन वजन लैके जावन ते सीधे जावन राई विच जावन अगे पिछे ना होवन हट तू उत्थे तक जिसनों आखदे लगा ये आखदे लगा लाना उत्थे जिथे ला देना करा लगा उसनों आखदे मतलब दूसरे लफ्ज़ कुछ होर समझिओ उत्थों लैके एंड तक जो जाते ना जी सही सीधा दाम जो जावे ना उसका नंबर होएगा चंगा फेरा मारे दा इनाम शाम की कोई गल नहीं होती वो साडे जे ना नाम देंदे ना असीं मोटरसाइकिल ते मझां ते कारां ते दूजा तीजा इन्हां दा कोई नहीं होता इनाम इन्हां दा मैदान चंगा फेरा मार जावे जी ये कराई सकाफत है कि चंगा फेरा मार जावे बस मिट्टी चंगी धू के जावे सरदार अली नवाज दरबार की तरफों हौसला अफजाई ठेकेदार भैया इनाम बहुत मेहरबानी बहुत शुक्रिया चौधरी असलम लेकर चौधरी असलम लेकर चौधरी रियाज लेकर चौधरी जनाब की मोहब्बत और शुक्रिया दी ज्यादा हो गए फालतू सामान पेड़ क्लियर करो इनाम दान लड़सी बाहर पाकिस्तान सावत चावली आ रहा बारे पाकिस्तान सावत चावली आ रहा चौदह माहौल सावत चावली आ रहा बिस्मिल्लाह भाई कबीर जी क्या हाल है बिस्मिल्लाह पांचबीर नजाबाज क्लब चकसवारी जी क्या हाल है हाल मुकीम यूके बिस्मिल्लाह करो जी ताला के राजा सूबा खान दा इंतजाम कंट्रोल को शरीफ फातू सरबान मेहरबानी करो तशरीफ रखो ट्रैक्टर वाले सरबान हो रही है जी ट्रैक्टर वाले सरबान ट्रैक्टर भी नहीं होगी जी मेरे खैर असलाम और रईसाबाद से थी जनाब कमाल की जो स्टार्टिंग पॉइंट दे दी ट्रैक्टर वाले सरबान हो रही है आप डाल लस्सी चढ़ाना ट्रैक्टर वाले सरबान हो रही है जी ट्रैक्टर वाले सरबान फालतू सामान पे क्लियर कर दे जनाब जी दौलत सिंह जनाब शहीदा बलाइमान दुलाने वाला जबरदार जनाब मले गुलाब अली दुलाना मलिक अब्दुल कयूम मेरे यार फखरे दुलाना मलिक कैसर फखरे फरपर पक्का जराना डांस का तो बहुत पहुंच गया डांस लाखा दलेल गुरियार के नाल नवरदार मोहम्मद अशरफ फखरी जी खंदा छठा तक पहुंच चुके हैं जी दानक्षी जनाब तो फाड़े तलागान दान बाली आला मलिक मुसलमान रेशिया जनाब दोन बाली जी दाला जनाब रागड़ मलिक दार मुसलमान रेशिया जनाब सेदीदा बिस्मिल्लाह की वाला की बराबर दाना पंजाली कह गए शबा दादा शबा
جی نوجوان گجرالا پٹالی پہ گئی بڑے خیال راگی دادے خیر پوری کرنے کو بچانا تاں میں پانی دیتا نا اور کی تو پانی دیتا میں کا پیاس لگی دیا اور ایک راہ سے والا فخر سوئی اور ایک پیر اسلام آباد دادی کی کامیابی تے مبارک آنے والا پہیے ہوگی ڈاکٹر والے صاحبان بھائی اور ایک فضل الہی ارشاد باؤ سعودی جناب کی ویڈیو جناب اسٹارٹنگ پوائنٹ پہ تھی بھائی وجہ دان جوڑا گئی نا کٹا چاہالا اور دان نام سوا مہنگڑالا چودری محمد اسلام مہنگڑ بیاسی چک شمالی سرگودا سردار علی دیوان جناب کی طرف دادی شہدیان کی کامیابی تے مبلک 2000 روپیہ یاد ہے فالتو سوال پہ کلیئر کرو انتظامیہ جی انتظامیہ پہ کلیئر کرو اور مجھے دھر جناب کالا کبوتر خرابی آلہ اور گاؤں دان جناب کھڑوالیا آج تک خوبصورت جوڑ والے دوست محمد فخر کھڑوال دلی انتظامیہ کنٹرول کرو انتظامیہ مہربانی کرو فالتو صاحبان بات انتظامیہ دی سن دے ہی کوئی نہیں عوام دے 775 بندہ بھی پڑے ہیں چودری نظر گزر چوہار آج تک خوبصورت جوڑ جناب چودری محمد اسلام چاک نمبر 82 شمالی ضلع سرگودا جی لگے تو پہنچے تیار چودری نظر اور لکشی جناب دنیا میں آلہ دان لکشی جناب مشاہدی کا ملانگ دان کھلانے والا چودری عبدالقیوم دنیارہ زندگی دراز ہوئی فخر چکنا دے بجو فالتو سامان پہ کلیئر کرو جناب انتظامیہ جی دان لکشی جناب دنیا میں آلہ دردان دیوز مرحوم دادی خطرہ بھوڑا لاتا خوبصورت جوڑ جی دان لگے جناب دلیانا لا دان لگے جناب دنیا میں آلہ بسم اللہ آوازی دیکھتا ہے چکوال دان شہید کلرکہار حسن دشہ زیادہ کور خلیل مارنا سورہ لکشی جی دان لکشی جناب چوہان آنا اور چودری محمد اسلام چاک نمبر 82 ضلع سرگودا آج تک خوبصورت جوڑ بے وجہ ٹرکٹرالے صاحبان اوڑیے دیوری ٹرکٹرالے صاحبان ویلکم آجا جناب ملک نبید آفرلی ملک نظر آفرلی ملک حیدر عباس آفرلی جناب میں خوش آمدید آفرلی بے وجہ بھائی چودری عبدالقیوم دنیارہ جناب کی طرف اپنے دادا کی کامیابی سے مبلک 5000 روپیہ انعام دی بہت بڑی مہربانی بہت بڑا شکریہ دی انتظامیہ فیلڈ میں کنٹرول کرو جی انتظامیہ ملک بہت سر آواز ہوئی
جناب دیتا ہوں بہت شکریہ اگر انتظامیہ طرح سے تمیزی ہوئی سارے اپنے جوابدار آپ ہو سو دا جبرا گیا گورا سردی اللہ ملے کر دیا دوسرے رئیس آباد سردی دا باوجود دی انتظامیہ پڑھ کلیر کرو دان لگسی جناب چڑھانا دان دوسرے تلو گیا دان بالی اللہ اسٹارٹنگ پوائنٹ دے اور غلطیاں بھی ہو گیا یہ انتظامیہ کو غلطی ہو گئی تو کوئی ایسی جوابدار نہیں اسی جوڑیاں دار کے ہاتھ پر لینے ان سے جو سمجھو اپنی عزت اگر پڑھ بڑھنے کی کوشش کرتی تھی اور کھلا کرتا دھیان کرو اس اتنا سنے انتظام نہیں پڑی اس آتے انتظامیہ کی قدر کرو اور پھر بڑھنے کی کوشش کرو ایجنٹ بنی دانا لے ایک دانا حکومت بنی ٹھیک ہے صحیح کرتا پیا بابو افضل فخر جناب کٹیڑا بٹیا جی بھائی عبد الغفور جی بسم اللہ بے بجو بالک جناب چٹا چوہرانا بجانے وفا چودری مدر مدر فخر چوہار جن کی دراز ہوئی چودری محمد اسنا دیکھا ضلع سرگودان نے خوبصورت جوڑ دی جی بسم اللہ ارسلان جی کی حال ہے بسم اللہ آواز کی دنیا بڑا اچھا نا جی چلو چلو خیر خیر چھوڑو بھائی جانو تال بخارے پر لگا کہ تال اچھی رائی کلیر کرے ستا ہاں یا ملک رہو تالی سر و سر لکسی انشاءاللہ انتظامیہ مہربانی کرو کھڑنا خالی کرا دیا ماحول میں سارا کسان خراب کر چلا جی کمر بانٹ دی چودری فخر گجرات مبارک گاندھی حضرات مہربانی کرو انتظامی حضرات تعمیر کرو یا بار بار ریکویسٹ کی جا رہی ہے انتظامی حضرات تعمیر کرو بالک جناب دلائل پوری اپنا جناب جفرالا جی بھائی جان باوجو چودری غلام خاندر ربا سانے چوارا دی کامیابی دے مبلک 5000 روپیہ انعام بہت مہربانی بہت شکریہ جی سارے کا دان پہنچ چکا چودری کا سن بجو لا سٹارٹنگ پوائنٹ پہ آ چکا جی بھائی جانو دان لکشی جناب لاکھ دلائل پوری اور دان جناب جیفرالا بے وجو داندی صاحبان مہربانی کرو دانا نو پیچھے لے جاؤ مہربانی کرو انتظامیہ جناب تعمیر کرو یار اس ٹائم تک کوئی پھیرا نہ ہو سی جس ٹائم تک دان پیچھے نہ ہوئے جی دان آگیا دیکھنا رہا جی دان آگیا جناب
جی بسم اللہ بھائی شاید جی دالک سے جناب لیا صاحب بابو افضل فخر گڈیڑا بھٹیا دا اور دا جناب واقعہ باندھو آج دا خوبصورت عورتی ہاں جی واقعہ باندھتے کٹرے آ رہی جی جاندی صاحبان مہربانی کرو اپنے اپنے جان کے پیچھے لے جاؤ گا انتظامیہ کو بیٹی دینا تعاون کرو انتظامیہ واقعہ باندھتے کٹرے آ رہی آیا جی دوئے سجاد حیدر واقعے دا دان جی دنال دان کٹرے آ لیا جی جی دان لگے جناب کٹڑے جی دان لگے جناب لیا صاحب بابو افضل فخر گڈیڑا بھٹیا جی دان جناب لاکھا بھلائی سردی آلہ دان شہید بھرپا پچھلے کیارے تو لاکھی جی بات میں نکل سارا اچھا میں سپیشل تواڈے سامنے دی گل کر رہا اچھا ہاں جانے جانے 2-2.5 گھنٹے لگ سکتے میرا پیر اسی تو پھر کوئی گڈی آندی بھی نے آپ موٹر سائیکل آندی ہن سواں ستساں اوتھے 3 جولائی بھائی جاؤ لگایا نے تھوڑے کچھ ہو جاؤ مہربانی کرو جگہ ہوے نا تے ہن جڑا رش بنیا اصل ہوئی رش کو بنیا جی دان لگے جناب صاحب کھائی آلا انشاءاللہ اور فٹیک نہ ہوئی انشاءاللہ 3 تاریخ ہو سکتی موہ ایک رکھا ہے نا یاد بندے نے جی دان لگے جناب کھائی آلا بسم اللہ گاندھی صاحبان لگے دورہ سٹارٹ کرو جی بسم اللہ اکمل سعودیہ جی اکمل سین جی کیا حال ہے سعودیہ تم بسم اللہ کرو کیا حال ہے نہ تو شہزاد لکھے نال اکمل بھی دوئے نہ تو کچھ اور لکھے نہ پورو کہاں میں نہ لینا پیا بھائی شاید اور ہو ہیلو ڈاکٹر یونین اوریا ڈاکٹر یونین مالک نظر حسین امان پدران جناب داد چھٹا پدرانیا اسٹارٹنگ پوائنٹ دے دی دا جناب طوفانے پڑا گیا بالی آلہ دا جناب بھالوان آٹا خوبصورت جوڑ دی میں وجہ بھائی جان دلدار آئے وہ ہے نا مطلب ساں چکو ہاں چلو اللہ خیر کرے انشاءاللہ آئے نا آج رہو نہیں دیتی ہے ہاں سویرے نمبر چوانا دے سوچا پرسوں جانا 2 جگہ تے اس تو اگلے دڑ بھی جانا اس تو اگلے دڑ پوری دیہڑ ہے جی بسم اللہ پیر سید عابد حسین شاہ ریالہ بسم اللہ کیا حال ہے پیرو ٹھیک ہی ہو صحت اپنی ٹھیک ہی ہاں عابد شاہ جی کی حال ہے ٹھیک ہو سرکار صحت شکول نال باؤ جی تالک سی جناب فخر دھنتان اوریجنل فسادی جی ماجد جی چکوال جی چودھری ابھی مرحبان چودھری تخار آج تحصیل کلرکہار خیر پور جی والی ولایت سرکار دی ڈپٹی جی چودھری احمد خان
चौधरी काशी फखरे भोर जनाब दा मालकी दी जोड़ जी हसनैन मतलूब जी बिस्मिल्लाह फखरे नगियाल चक सवारी हाल मौके यूके बिस्मिल्लाह हफीज अहमद जट साहब जनरल सेक्रेटरी अपना कटारी चैनल बिस्मिल्लाह परवेज जी क्या हाल है ठीक हो भाई हफीज अहमद जट के हाल है ठीक हो फखरे बंगाल चीफ ब्रांड ऑफिसर पाकिस्तान एयरफोर्स जनाब दा मालकी दी जोड़ लगे थे जनाब चौधरी तसवर नहीं गुजर चौधरी रमीज अहमद जट बिस्मिल्लाह डालडा फूड कंपनी जफर शाह जी क्या हाल है ठीक हो जी जनाब ओरिजिनल फसादी बाकी के नाम चकवाल चौधरी बड़ा सता मारा दान तूफान ने तलगन वालियां ना पिछली बोटी की लक्सी ना पेड़ क्लियर कर इंतजामिया अंदर ना जनाब हाल बात इस चौधरी साजिद का कराला हाल मुकीम सैद का बिस्मिल्लाह क्या हाल है साजिद ठीक हो लेक्राने से बाहर उड़िया दियो जनाब फिर सफीर सकाफत पढ़न सौखा तो नहीं ना सकाफती सफीर पढ़न सजाद सौखा नहीं ना फिर हर जगह सकाफत पठवार नहीं करनी चाहिए ना पूरी के ख्याल ही ये भी तो साड़ी सकाफत है ना करा भी तो साड़ी सकाफत की आमदा ना जी राजा आशिफ हुसैन जयाल जी बिस्मिल्लाह क्या हाल है जी ठीक हो स्टार्टिंग पॉइंट में भाईजान में वजो सकूंडल में वजो जी हां मैं न पता दर जमाने दी मेरे नाल जमाना टुरदा है सकूंडल में वजो जी जी दौला के चौधरी सरगुड़ी रानी हो गया ना बागवान सरकार सब्जी हो गया ने त्रै जो का पहला निकले ने पीछे हो गया जी बिस्मिल्लाह जी चौधरी अकमल बिस्मिल्लाह चौधरी शायद बिस्मिल्लाह कल इंशाल्लाह जनाब नंबर चवाने सौ चक चौधरी साजिद ते परसों तुसें तितरा दी बोली दे रहे जनाब सनासा रणवीर जट जी क्या हाल है ठीक हो परसों तितरानी पीढ़ी सुनासा तुसें दीना जनाब कालियां तितरानी बोली सुनासा है ना उस तू अगले दिन जनाब फिर एक होर जगह ते जनाब 11 तारीख फिर सारी दिहाड़ तुहानू मेरा संग होसी ये दान से डायरेक्ट ग्राउंड तक पहुंच गया दान शहीद कलरकहर या अल्लाह खैर दान लगे जनाब तूफाने पड़ा गया दान जनाब बोलियाला रागी फरसते पहुंच गया दान शहीद